جي ناظرين ڪنڌڪوٽ مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون ڪنڌڪوٽ ڀرسان دراني مهر جي ڪچي واري علائقي دراني مهر ٿاڻي جي حد مان نامعلوم هٿياربندن هٿان مبينا اغوا ٿيل Durrani Mehar S H O Mumtaz Ali Soomro کي ضلعي ڪشمور ڪنڌڪوٽ پوليس ڏوهارين سان مبينا مقابلي بعد بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي آهي جي ناظرين اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون ڪنڌڪوٽ ڀرسان دراني مهر ٿاڻي جي حد ۾ نامعلوم هٿياربندن هٿان مبينا اغوا ٿيل S H O Durrani Mehar Mumtaz Ali Soomro کي ضلعي ڪشمور ڪنڌڪوٽ پوليس ڪارروائي دوران ڏوهارين سان مبينا مقابلي بعد بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي آهي ٻئي طرف علائقي ۾ چوٻول آهن ته police S H O Durrani Mehar Mumtaz Ali Soomro کي ڊيل ذريعي بازياب ڪرايو آهي هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز ڪنڌڪوٽ. Storybox Audio. Storybox Audio.